اخوي رخصك شنو دبة الغاز؟ ها؟ شنو دبة الغاز؟ شنو الغاز؟ الغاز، هذا الغاز. بس غاز اخوي، شنو بس غاز؟ بس هذا اسمه صار هسه راح اترسه منك ووجي. يا اخوي، بس هاي الدبة مال الغاز، خوش خويا. بس الغاز هاي هي تدللين، هاي قبل هاي انا ايش تردين غاز يوميا، اشتري مسواك ما ادري شنو، احنا ذاك بيتنا يمكم، ايش تردين وش تامر؟ اشكرك اخوي، رحم الله والديك، على راسي والله، الله يستر عليك. احنا جدد بهاي المنطقة والله، وهاي بيتكم هنا، ولا ادري، ان شاء الله بعد كل يوم اجي يمكم. شنو اخذ ترسه؟ اي، هاي الدبة تاخذها ترسها. يا اخوي، والله والديك انا ترسها ورجعت. نعم منها. وهاي فلوسك يمي. لا لا، فلوسك كلها ما اريدها، هسه راح ادرسها وهي والله ودك. 5 دقائق. بس دقيقة. فلوس والله عندي، ايش تردين؟ مليارات. والله وديك. لي مريت حصلت لي مريت، يا يا يما يا يا يوم ما حصلت لي مريت، يما يما. ترى الدبة مال الطين الغاز. والله وديك. بعد روح. اشكرك يا بعد روح روحك. الله يخليك ويسلمك. والله وديك. هاي الدبة مال الغاز. أشكرك. وانا ممنون. والله وديك. والله وديك، هاخذ من جدك الفلوس. لا لا لا، خلي الفلوس، عندي موضوع وياك مهم. قول خويا. اريد اخطبك العصر، شنو رايك؟ هسه عصق لابويا. حبيتك. والله وديك، انا حبيتك، اجي اروح لك، بعد روح روح. يا بعد روح، العصر جايك ان شاء الله العصر. حيا الله، حيا الله الشيخ، حيا هلا، حياك الله. شلونك اخوي؟ شلونك عمي؟ الله يحفظك، حياك الله سيدي. شلونك؟ الله يحفظك، الله يستر عليك. نعم منك، الله يستر عليك والله. شلونك خالد؟ الله يحفظك عمي. نعم منك والله. الحمد لله. شلونك؟ الاهل شلونك؟ والله بخير. دوم ان شاء الله بخير، الله يحفظكم ان شاء الله. من القصور يعني اول ما حطيته ما عزمناكم. لا اي والله، والله. منكم منكم، وقفتكم تكفي. اي والله. نعم شلونك؟ منكم. الله يستر. شلونك؟ حياك الله خالد، تفضل. والله جايك من الباب ومن الشباك. وكفوا، لا راسنا خلينا. نعم منك، طيب ابوك طيب والنعم. نعم منك. والله والديك. خجلتني والله، خجلتني. الله يستر عليك. الله يستر عليك. تفضل خالد، قول خدمتك انا. مثل ما قلت لك، وصفوا لي عندك بنيه ترفع الراس والله العظيم. نعم منك، كفو منك. الله الراس خليكم، نعم منك. والنعم منك، بس شوفها خاف حق الله هذا، شوفها ترضى ما ترضى، بس شوفها. خلاص، تدلل. والنعم. تدلل. شو تشتغل انت خالد؟ والله عندي ثلاث عمارات وثلاث حفارات وجكسارتين وثلاث بيوت. والنعم منك، انت لاجلك راح اعطيها. والنعم منك. قبل كم يوم اجوني 101 92 خطاب، بس انا هاي لاجلك راح اعطيها. والنعم منك. تدلل تدلل، على راسك. الله حياك الله يا مية، خلنا اشوفها لك. ايه. اشوف الاهالي. إيه هاي. اي والله، رحمة الله. رحم الله والديك، ان شاء الله ما يكون خاطرك الا الله طيب. يخليك. حياك. لا، استريح استريح استريح، الله عليك، استريح. ان شاء الله، ان شاء الله ما يكون خاطرك الا طيب. والنعم منك، بس بس الاهل راضين. والنعم منك. الاهل راضين. الله رضا. يخليك. الله وديك هذا. الله يخليك. ان شاء الله هسه اقبحها واعطيك اياها، خلي تجهز نفسها. والاعداد وهاي الشغلات؟ هاي عندك بعدين يا اخوي، على الاقساط. الاقساط. على الاقساط هاي. خليها على راسك عمي. الله وديك، الله يسعدك. والله. ايه، انت جاي جكسار. جكسار؟ طاب قبل. ليه تعبت حالك؟ تدفئه، تشتغل، تدري انت بالوضعيه بارده الدنيا. يلا يلا، فيك. هسه ثاني هنا على يلا، ثاني، ثاني. والنعم منك، الله يستر عليك، الله يحفظك، الله يخليك. شو صيد هاي؟ هلا يا بعد روحي، عليكم السلام، شلونك؟ الله يسلمك ويحفظك. والله وديك. الله يخليك. على كيفك شغلك؟ زوجتي، صرت زوجتي صديق كذي. تعبت حالك. ها؟ جكسارة بالباب طابجة، لا تجي طالب كبر، والنعم من يجي. ابوك قال نادرة نادرة، لسانها صوتها لا تعليه. حكى ابوي كله الصدع. يما فدوى الله، هيك الله رزقني بمرة هيك ما عندها صوت، حتى صوت ما عندها. يلا سكينة شغلك بكسارة. هلاهل نسمع ورنا بجفك خلا والحنة، هلاهل نسمع ورنا جفك خلا والحنة، هذا اليوم.